تے اس گھرے چ اگر جسلے بارش ہونی، اولے کیا کرنے اس؟ بس ایہہ اگے کھناتوں شناتوں سٹی وقت پاس کرنے۔ تے بچے کیا آخنے بولے؟ رونے کیا کرساں؟ تساں سکول جانے ہو؟ سکول کیاں نہ جانے؟ کیاں نہ جانے؟ خواتین و حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے ناظرین، اس لے اساں دہاڑی نے مقام پر موجود ہاں۔ تے ویسے تے تساں جاننے ہو کہ کوٹلی چ بڑے مخیر حضرات رہنے، بڑے کروڑ پتی وی رہنے، بڑے ارب پتی وی رہنے، تے کھر پتی وی، اے گل باں تے گھٹ نہ ہوسی کہ کھر پتی وی اتھے لوگ رہنے۔ لیکن کچھ لوگ ایسے وی رہنے جنہاں نے گھر وچ فاقے ہونے، جیہڑے بیمار ہوئی جان تے اپنا علاج نہیں کروائی سکنے، جیہڑی بارش ہونی ہے اس تو اپنے آپ کی نہیں بچائی سکنے، کیاں کہ انہاں نے سرے پر چھت نہیں ہونی۔ ایہہ جی فیملی اج ماڑے نال موجود ہے۔ تے ساڑے نال موجود ہے اتھے دہاڑی نے مقام پر ندیم صاحب۔ تے انہاں نے گھر نی حالت ایہہ ہے کہ اگر دو پھواں وی بارشاں نیاں ہوئی جان نا تے ایہہ سجی جانے۔ تے ایہہ جسلے سجنے نا تے اس لے سردی جسلے بندہ سجنا تے بیمار ہونا، تے بیمار وی اس قدر ہونا کہ او بندے نی جان وی گھنی سکنا ہے۔ تے اساں دعا گو ہاں انہاں سے۔ تے اے ساڑے نال موجود ہن۔ تے گھر نی حالت وی تساں کی نال نال دسنے پے آں کہ گھر نی حالت کیا ہی ہے۔ تے ندیم صاحب ہتھے تو وی معذور ہن۔ تے انہاں نے تقریباً چھ بچے نو، جس وچ چار بچے نو تے دو بچیاں ہیاں۔ تے او وی ساڑے نال موجود ہن۔ تے او وی تکنے پے کہ اساں کیا کرن لگے آں۔ تے نکی بچی آخنی ہے کہ ماڑی وی ویڈیو بنا۔ دراصل اسی دنیا نا اجے خبر نہیں ہے کہ اساں اے ویڈیو کیاں بنان لگے آں یا انہاں کی کیمرے نے سامنے کیاں آندا آ۔ کیمرے نے سامنے انہاں کی آننے نا اک ہے ساڑا مطلب آ کہ جیہڑے مخیر حضرات ہن، او متوجہ ہوئن تے اس فیملی نی مدد کرن ہے۔ ویسے تاں کچھ لوگ اعتراض وی کرنے کہ تساں کیمرے نے سامنے اچھی لوگاں نی مدد کرنے ہو، تے اے اک بڑی غلط گل ہے۔ لیکن انہاں لوگاں کی میں بانا چاہنا آں کہ آر بی ایل ٹرسٹ جیہڑی اساں چلانے پے آں اتھا کوٹلی چ، اس وچ اساں بہت سے بندے آں ڈائلائسس وی کروانے آں، جیہڑی بیوہ خواتین نیاں یا ویسے وی غریب ہن، انہاں کی سلائی مشیناں وی گھنی دینے آں۔ جنہاں لوگاں کول ادویات نہیں ہونیاں، دوائیاں نہیں ہونیاں، انہاں کی دوائیاں وی گھنی دینے آں۔ لیکن اساں ویڈیو بندے اس نی شیئر کرنے آں، جیہڑا بندہ اساں کی آخے کہ ماڑی ضرورت بڑی ہے، تے جتنی تساں ہیلپ کرنے پے ہو، اے تھوڑی ہے۔ تے ماڑی ہیلپ اس طرح کرو کہ تساں ساڑی ویڈیو بناؤ، تاکہ زیادہ زیادہ لوگاں کی پتہ لگے کہ اس بندے کی اس چیز نی ضرورت ہے، تے لوگ ساڑی مدد کری سکن۔ تے ندیم صاحب وی اساں کی آخیا کہ ساڑی، چلو، اے جیہڑی تساں ہیلپ کرنے ہو، اے تے کرنے ہی ہو، لیکن نال ساڑی ویڈیو بنائی تے اپنے سوشل میڈیا جیہڑا ساڑا پیج ہے کوٹلی نی آواز، اس پر چلو، تاکہ لوگ ماڑی حالت تکی سکن، ماڑے گھر نی حالت تکی سکن، تے لوگ ماڑی مدد کرن۔ سب تو پہلے تے آر بی ایل ٹرسٹ نی طرفوں وقتی ضرورت اسیں، کیاں نا کہ اے بیمار وی ہوئی اے، اے سردی نی وجہ توں۔ تے ہن آخنے کہ جھڑیاں وی لگنے آلیاں نو، تے انہاں نے گھر نی حالت تکی، تے میں آپوں وی سوچنا ہے کہ اس، یعنی کہ کس طرح اسی چ نظام چلسی ہے، جسلے اتھا بارش شروع ہوسی ہے۔ تے ندیم صاحب، سب تو گل شروع کرنے تو پہلے، اے آر بی ایل ٹرسٹ نی طرفوں اساں تساں کی 5000 روپیہ دینے پے آں، وقتی اخراجات اسیں، تے باقی اپنی داستان تساں آپوں سناسو کہ تساں نے چھ بچیاں بچے نو، تے اے کس طرح نظام ٹورنے پے ہو؟ میں سر رکشہ چلانا ہے، او وی قسطاں نا آ۔ تے کدے دیہاڑ لگنی، کدے لگنی ہے نی۔ 2 کلو آٹا آننا آ، تے شام نا وقت پاس کرنا، تے مڑی تے صبح پھر لو نی جانا اٹھیاں۔ تے کوئی قرض جا گھندا 50,000 روپیہ، تے دو دیواراں لئیاں، تے ماڑے کول وسائل کوئی نی، اوپر چھت بانے واسطے ماڑے کول پیسہ کوئی نی، جے میں چھت باں۔ ٹھیک۔ تے اے گل بول کہ اے جیہڑا قرض گھندا نے، اے کتھوں گھندا نے؟ اے سرسا وے تھی۔ سرسا وے تھی گھندا نے؟ ہاں۔ تے اے کس طرح قسط دینا، کس طرح رکشے پر تاں ممکن نہیں ہے کہ اسی دوبارہ قسط دتی جائے، واپس کیتے جائے انہاں نے پیسے۔ قسطاں کس طرح واپس دینے ہو؟ بس ایہہ پریشانی ہے، رکشے نیاں وی قسطاں ہن، او وی دینے آں، 5000 روپیہ مہینے نی قسط۔ اچھا۔ ہاں، اس واسطے ہن کرائے نال پر رہنا سی، ہاں، تے کرائے چھوڑی چھوڑیا۔ ٹھیک۔ تے اس گھرے چ اگر جسلے بارش ہونی، اولے کیا کرنے اس؟ بس ایہہ اگے کھناتوں شناتوں سٹی وقت پاس کرنے۔ تے بچے کیا آخنے اولے؟ رونے کیا کرساں؟ میں ذہن چ نہیں اچھنا پیا کہ انہاں کولوں مزید میں ایک سوال کیا پچھاں، کیاں کہ انہاں نی حالت ساریاں نے سامنے ہی ہے۔ تے اے انہاں نی بچی اے بڑی خوبصورت جی ہے، چھوٹی جی۔ تساں سکول جانے ہو؟ سکول کیاں نہ جانے؟ نہ جانے۔ کیاں نہ جانے؟ ماما نے پہ۔ ادھر ماڑے نال گل کرو نا۔ تساں سکول کہڑے وچ جانے سی پہلوں؟ اے جانے سے، او نہیں سی۔ اچھا، تساں سکول جانے ہو؟ اساں جانے سے پہلے، ہن مسائل کوئی نہیں۔ کیا مسائل نہیں ہیں؟ پیسے کوئی نہیں۔ کہڑے سکول ہی جانے سے پہلوں؟ پہلے سرکاری۔ کتنا دور آ اتھوں؟ پائلٹ نکا پہلے۔ پائلٹ سکول ہی جانے سے ہو؟ تے پھر چھوڑی چھوڑیا نے ہن؟ ہاں۔ تساں اچوں اے کتنے بچے سکول جانے؟ ماڑے بچے جانے سے، ترے جانے سے، ایک بڑا جا ٹٹھا، اس نے وی چندہ کری علاج کرایا سا، تے اس نے وی تھوڑا بہتر ہویا، تے او وی گل زبان اڑنی، کوئی چیز اس کی روٹی پر نہیں کھان ہونی۔ اچھا۔ تے او وی جانا سا، تے اس کی ماسٹراں ماریا، تے کدرے دند بھنی گئے اس نا۔ اچھا۔ پائلٹ سکول آئی، میں انہاں نال گیا، انہاں نال میں، "بھائی، تساں کس طرح ماریا بچے کی؟ چلو، بچہ غلطی کرنا، تساں بچے کی وی سوٹی پھانٹ ماری سکنے ہو، تساں مکا ماری سکنے، دند تروڑی چھوڑیا۔" میں او فر کافی ماسٹر اتھے تھلے رہنے وی سے، تے انہاں منع کری چھوڑیا کہ نہیں، بولنا نہیں، تے چھوڑو، جے بچہ بھیجنا ہے تے بھیجو، نہیں بھیجنا تے گھر رکھی رکھو بچے کی ہے۔ اچھا۔ میں ہن تساں نا کوئی بچہ سکول نہیں جانا ہے؟ بچہ کوئی نہیں، بھی نہیں بھیجو کدے تے آخنے، "ابا، اج پنسل کوئی نہیں، اج کتاب کوئی نہیں"، تے ماڑے کول مسائل کوئی نہیں سے، میں نہیں بھیجی سکیا۔ ہن او بچی نکی ماڑی تیار ہوئی نی کہ ابا، می داخل کراؤ، تے ماڑے کول مسائل کوئی نہیں۔ ہن مکان اتھے پیا نا، تے میں جے نہیں میں بھیجاں، جے عمر ہی انہاں نی، انہاں نی زندگی تباہ ہونی رہی نی۔ تے ناظرین، اگر کوئی مخیر حضرات تکنا پیا، تے انہاں نے بچہ کوئی وی سکول نہیں جانا۔ تے سکول اس مارے نہیں جانا کہ انہاں کول وسائل کوئی نہیں ہن، انہاں کول اخراجات نہیں ہن سکول نے پے کرنے سے، یا جڑیاں کاپیاں کتاباں ہونیاں، او گھنی دینے سے وی انہاں کول پیسے کوئی نہیں ہن۔ تے اساں جڑے مخیر حضرات ہن، انہاں کی التماس کرساں آ کہ ایک واری اتھے اچھی تساں وزٹ کرو اس گھر نا، اور انہاں نے گھر کی تکو آ، تے فر اس دی بعد اے ڈیسائیڈ کرو کہ انہاں نی ہیلپ کرنی چاہینی یا نہیں کرنی چاہینی۔ تے امید ہے کہ کوئی نہ کوئی اللہ نا بندہ ضرور اٹھسی ہے۔ تے انہاں جڑا تھوڑا جہا قرض گھنی تے اے ایک کمرہ پچھے بنایا آ، اس نیاں خالی اجے دیواراں ہی کھڑیاں ہوئیاں، تے اسی لینٹر بنایا انہاں۔ تے کوئی نہ کوئی بندہ انہاں نی ضرور ہیلپ کرسی۔ اور اس تو اے جڑی سختی ہے کہ انہاں صرف تروڑے اپر بائے ہوئے ہن چھت نے اپر، تے اے اسی چ رہنے پے اس سردی اچ۔ تے جے بارش ہوئی جائے، جس طرح میں تساں کی پہلوں دسیا کہ اتھے رہنا تے ناممکن ہے۔ اس کولوں اچھا ہے کہ کسے کھوڑی وغیرہ، اتھے بڑیاں کھوڑاں وغیرہ وی ہن جانوراں نیاں، انہاں ہی رہنا آسان ہے، لیکن اس مکانے ہی رہنا مشکل ہے کہ انہاں جڑا چھت ہے، او بارش کی تاں روکی ہی نہیں سکنا ہے۔ تاں امید ہے کوئی نہ کوئی بندہ ساڑے نال رابطہ کرسی ہے، یا انہاں نا اساں ڈائریکٹ نمبر جڑا سکرین پر تساں کی دیساں، تے اچھنا وی ہوسی ہے، اساں ایڈٹ کری تے اسی وچ لاساں آ، تے انہاں ڈائریکٹ رابطہ کری تے انہاں نی جتنی ہوئی سکے انہاں نی مدد کرو۔ اسے نال سعید بٹ کی اتھوں دکھاڑی توں دیو اجازت، اللہ حافظ۔